ئىتتىپاقلىقىمىزنى مۇۋەپپەق تۇتىدىغان ئىنىمىز مۇھەممەتجان يۈسۈپ بىلەن ئورتاقلىرىمىز ئەبەدىي شېھىت بولۇپ كەتكەندەك ھەممىمىز بىر كۆپرەك خۇشاللىق. ھازىر زاماننىڭ تەلەپ كەتتى. بۇرۇنلاردا ماڭغۇل يۈرگەندە بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇرچە ئوقۇيدىغان قۇرئانلىرىمىز ھېچنېمىمىز يوق، ئەپتەكتىن باشقا. كېيىنرەك غۇلجىدىن مەمەت سالىھنىڭ تەرجىمىسىدە ئۇيغۇرچە، ئەرەبچە قۇرئاننىڭ كىتابى چىقتى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەرلەردە ھازىر قازاقچە كىتابلارمۇ چىقتى. ئۇيغۇرچە كىتابمۇ چىقتى، بار ئەمدى. ئۇنىڭدىن كېيىن يەنە كىرىل يېزىقىدا قىزىيېۋنىڭ نەقلى بىلەن يەنە قۇرئان كىتابلار چىقتى. ئەنە مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسىنى ئوقۇپ، ئانچە-مۇنچە يوقلاپ قاراپ، ئەمدى بىر قامچا ئادەم، ئەمگەن ئادەم، مۇمكىن مەن دۇرۇس چۈشەنمىگەندىمەن يا بىلمەيدىغاندىمەن بىر يەرلىرىنى. شۇ قۇرئان كىتابتا بىز دېگەن سۆز ناھايىتى زۆرۈر قايتىلىنىدۇ. بىز بۇ سۆزنى نازىل قىلدۇق. بىز بۇ ئىشنى بۇنداق قىلدۇق، بىز بۇ ئىشنى مۇنداق قىلدۇق دېگەن سۆز ئىنتايىن تەكرارلىنىدۇ. مەن يەنە ئۇيغۇرچىدا خاتا بېسىلىپ قالدىمىكىن دېسەم، ئەبەقە كەتكەن قازاقچىسىمۇ، ئورۇسچىسىمۇ، ھەممە يەردە بىز دېگەن سۆز ئىنتايىن نۇرغۇن. مۇشۇنىڭ مەنىسىنى بىر چۈشەندۈرۈپ بەرسىڭىز. رەھمەت. خوش، بارىكاللا. ھە، سوئالىڭىز ناھايىتى ياخشى، جايىدا ياخشى سوئال سورىدىڭىز. چۈنكى نۇرغۇن ئادەمنىڭكى كاللىسى قايمۇق قىلىشى مۇمكىن. چۈنكى بىز ئاللاھنى بىر دەيمىز. ئاللا ئىككى ئەمەس، ئاللا ئۈچ ئەمەس، شۇنداقمۇ؟ خىرىستىيانلاردەك ئەمەس. ئاللا بىر دەيمىز. بىزنى ياراتقانمۇ ئاللا، بىزنى ھەممە ئىشلارغا، ھەممە ئىشلىرىمىزنى ئۆزىنىڭكى ئىلكىدە تۇتۇپ تۇرغانمۇ ئاللا، نېمەت بەرگەنمۇ ئاللا، بىزنى جېنىمىزنى ئالىدىغانمۇ ئاللا، بىر، شۇنداقمۇ؟ ئاللا بىر. ئەمما قۇرئان كەرىمدە نېمىشقا ئۇنى مەن قىلدىم دېمەي، بىز قىلدۇق دەيدۇ دېگەندە، بۇ ئەرەب تىلىدا شۇنداق بەدىئىي بىر گۈزەل بىر ئۇسۇل بار. ھەتتا بىزنىڭ ئۇيغۇرچىدىمۇ بار بۇ. بىز دېگەن مۇنداق ئادەم، بىز دېگەن مۇنداق خەلق، بىز دېگەن مۇنداق ئادەم دەيدۇ دېگەندە، ئۆزەم دېمەكچى ئۇ. ئەرەبچىدىمۇ مۇشۇنداق ئۆزىنىڭكى نېمىسىنى ناھايىتى چوڭ، چوڭايتىپ، كاتتا قىلىپ كۆرسىتىش ئۈچۈن مەن دېگەن گەپنى بىز دەپ دەيدۇ. بىز دېگەنلىك ئاللا تائالا، يەنى مەن جىق كىشىلەر بىلەن بىز قىلدۇق ئەمەس، مەن قىلدىم دېمەكچى، مەن قىلدىم. ئەمما مەن پۈتۈن ئىنسان، پۈتۈن مەخلۇقات، پۈتۈن ھېچكىم قىلالمايدىغان ئىشنى مەن قىلدىم دېمەكچى ئايەتتە. شۇڭا ئەرەبچىدىكى بىر ئۇسلۇب بۇ. بۇ ئۇسلۇب بۇنداق بولغاندا شۇ قازاقچىغىمۇ بىز دەپ تەرجىمە قىلىدۇ، ئۇيغۇرچىغىمۇ شۇنداق تەرجىمە قىلىدۇ، ئورۇسچىغىمۇ شۇنداق تەرجىمە قىلىدۇ. لېكىن چۈشىنىشتە بىز ئاللا تائالا ئۆزى يېگانە، ئۆزى قىلدى، ئاللانىڭ ھېچقانداق ياردەمچىسى يوق، ھېچقانداق شېرىكى يوق دەپ ئېتىقاد قىلىمىز. ئاشۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت، چۈشىنىشلىك بۇ. قېنى، خوش. ئەسسالامۇئەلەيكۇم. خۇش كەپسىز، مۇھەممەد يۈسۈپ. رەھمەت. سىزنىڭ خۇشال بولدۇق ئۆز ۋاقتىدا ئاشۇ قۇرئان كەرىم ئۇيغۇر كىرىللىتسىدا چىقتى دەپ. بىرىنچى ئەرەب يېزىقى چىقىپتۇ دەپ ئاڭلىدۇق. بىز سوۋېت ھۆكۈمىتىدە ئوقۇغان بالىلار ئەرەب يېزىقىنى بىلمەيمىز. سادىقجان ئاكام يۈنۈسوۋنىڭ ئارقىسىدا شۇ كىشى، كىچىك دادىمىز، چوڭ دادىمىز كېچە-كۈندۈز شۇنى پېرېۋوتلاپ، بىزگە ئۇيغۇر كىرىللىتسا پېرېۋوتلاپتۇ. ئۇنى شۇ سىز دېگەندەك نەشرىياتلاردا بالىلىرىمىز، ئاكىلىرىمىز، ئىنىلىرىمىز بىزگە چىقىرىپ بەردى. مىڭ رەھمەت. بار، ئوقۇپ چىقتۇق. شۇنداق ئانداق يېزىلغان كىتاب بىرىنچى قېتىمدا، كونېچنو، چۈشەنمەسلىك بولدى. ئىككىنچى، ئۈچىنچى قېتىم ئوقۇغاندا ھەممە نېمە ئايان بولدىكەن. شۇنداق ياخشى يېزىلغان كىتابكەن قۇرئان كەرىم. شۇنداق ئادەم ئۈچۈن مۇشۇ بىزنىڭ مۇشۇ ھاياتتا قانداق ھايات كەچۈرۈشىمىزنى توغرىلىق يېزىلغان كىتابكەن. سىزنىڭ ئىشىڭىزگە مۇۋەپپەقىيەت تىلەيمەن. سادىقجان ئاكا، سىزگىمۇ ئۇزۇن ئۆمۈر، تەن ساقلىق تىلەيمەن. رەھمەت. ئەمدى مېنىڭدە مۇنۇ تەپسىرلىرى دېگەن كىتابلار يوق، پېرېۋوتلىرىمۇ. ئەمدى مېنىڭ بىر سوئالىم بار سىزگە. مىسال، ئادەم قايتىش بولغاندا، قۇرئان باشلاپ قويدى دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن 40-ىغىچىمۇ قۇرئان تامام قىلدى دەيدۇ. شۇنىڭ ئەھمىيىتى قانداق، شۇنى سۆزلەپ بەرسىڭىز. ئۇنىڭدىن كېيىن شۇ قۇرئان تامام قىلدىم دېگەندە، ئاشۇ قۇرئان كىتابنىڭ بارلىق ئايەت سۈرىلىرىنى ئوقۇش كېرەكمۇ؟ يا ئايرىم بىر سۈرىلەر بىلەن ئوقۇپ، شۇ قۇرئان تامام قىلامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بىز ئەرەبچە بىلمىگەندىكىن، مۇشۇ ئۇيغۇرچە كىرىللىتسا بىلەن ئوقۇپ، مىسال، ئۆزۈم دادامغا ئاتاپ، مامىلىرىمغا ئاتاپ، ئاشۇنداق ئۇيغۇرچە ئوقۇپ، كىتاب قۇرئان تامام قىلسام بولامدۇ؟ رەھمەت، ئاللا رازى بولسۇن سوئال قىلغىنىڭىزغا. بىرىنچى سوئالىمىز، ھېلىقى ئۆلۈپ كەتكەن كىشىگە قۇرئان چۈشۈرۈش، شۇنداق ئەمدى. ئەمدى قۇرئان شۇنداق بىر ئۇلۇغ كىتابكى، قۇرئان ئاللا تائالا بىزگە قۇرئاننى ئوقۇپ ئەمەل قىلىڭلار دەپ چۈشۈرگەن بىر دەستۇر. ناھايىتى بەك ئۇلۇغ دەستۇر بولغانلىقى ئۈچۈن، بۇنى ئەگەر مەنىسىنى بىلمىسەڭمۇ، قۇرئاننىڭ ئۆزىنى ئوقۇساڭ ساۋاب بولىدۇ، رەسمىي ساۋاب بولىدۇ. پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى بار، ئەلىف لام مىم دېسە بىر ئادەم، ھەر بىر ھەرپى 10دىن ساۋابلىق، 30 ساۋاب. ئەمدى ئۇنىڭكى بىر پارە قۇرئان ئوقۇغاندا قانچىلىك ساۋاب بولىدۇ، ماتېماتىكىنى ھېسابلىساق قانچىلىك ساۋاب چىقىدۇ. ھەم ساۋاب، گارانتىيە ساۋاب، چاتاق يوق، ساۋاب بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاشۇ قۇرئاننى مەيلى قايسى ۋاقىتتا بولسۇن، بىكىم ئۆلۈپ كەتكەندىن كېيىن بولسۇن ياكى باشقا ۋاقىتتا بولسۇن، قۇرئاننى ئاشۇنداق ئوقۇپ تاماملاپ، سۈرە پاتىھەدىن سۈرە ناسقىچە ئوقۇغاننى قۇرئاننى خەتمە قىلغان دەيمىز. قۇرئان خەتمە قىلغان دېگەن باشتىن ئاخىر چالا قويماي ئوقۇغاننى قۇرئاننى خەتمە قىلغان دەيمىز. ئوقۇپ، مۇشۇنى ئاتا-ئانىمىزغا ۋە كىمگە ئاتىغان بولسا، مۇشۇنى ئاللا، ئى ئاللاھىم، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن مانا ئوقۇدۇق. ئەمدى مۇشۇنى، مۇشۇنىڭ ساۋابىنى پالان ئاتىدۇق دەپ ئاتىساق، بۇ ساۋاب بىزگىمۇ بولىدۇ، ئۇنىڭغىمۇ بولىدۇ. ئاللا تائالا شۇنداق كەرىمكى، ئاللا بىر نەرسىنى بۆلەپ بەرمەيدۇ. ئۇنىڭغا ئايرىم بېرىدۇ، بۇنىڭغا ئايرىم بېرىدۇ. مەسىلەن، بىزنىڭ قولىمىزدا 100 يۈەن پۇل بولسا، 100 يۈەن پۇل بولسا، بۇ 100 يۈەننى ئىككىسىگە بەرمەكچى بولسا، 50دىن بېرىمىز، شۇنداقمۇ؟ ئاللا تائالا ئۇنىڭغىمۇ 100نى، بۇنىڭغىمۇ 100نى بېرىدۇ. نېمىشقا؟ ئاللا شۇڭا كەرىم دەيدۇ، مەخلۇقاتقا ئوخشىمايدۇ. دېمەك، قۇرئان ئوقۇپ، ئاشۇنىڭ ساۋابىنى مەرھۇملارغا ئاتىساق ساۋاب بولىدۇ. ئەمدى ئىككىنچىسى، ئىككىنچى سوئالىمىز قايسى؟ ھەممىسىنى ئوقۇش كېرەك، باشتىن تارتىپ ھەممىسىنى ئوقۇش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىر سوئال سورىۋاتىمىز. ھە، ئۇيغۇرچە ئوقۇسا، مۇنداق. قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسىنى، مەيلى قايسى تىلنى ياخشى بىلسىڭىز، قازاقچىنى ياخشى بىلسىڭىز، قازاقچىدا، ئۇيغۇرچىنى ياخشى بىلسىڭىز، ئۇيغۇرچىدا، رۇسچىنى ياخشى بىلسىڭىز، رۇسچىدا، قۇرئان كەرىمنىڭ مەنىسى، تەرجىمىسىنى ئوقۇسىڭىز، قۇرئاننى ھەقىقىي ئوقۇغان بولىسىز، ئاللا تائالانىڭ مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرغان بولىسىز. چۈنكى ئاللا تائالا قۇرئان كەرىمنى ئوقۇڭلار، ئەمەل قىلىڭ دەپ چۈشۈردى. ئەمما لەپسىنى ئەرەبچىسىدە ئوقۇسىڭىز، ساۋاب تاپىسىز، مەسىلە ھەل بولمايدۇ. مۇنداق چۈشىنىش كېرەك. قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئوقۇپ ئەمەل قىلساق، ئاللا تائالا بىز ئىستىگەن مەقسەتنى ئەمەلگە ئاشۇرىمىز. وأنزلنا إليك الكتاب لتبين للناس ما نزل إليهم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ساڭا قۇرئاننى بىز نازىل قىلدۇقكى، كىشىلەرگە كېرەكلىك بولغاننى ئۆگىتىپ، ئۇلارغا نازىل بولغان ئاللانىڭ ئايەتلىرىنى بىلدۈرۈشۈڭ ئۈچۈن دەيدۇ. يەنە بىر ئايەتتە كىشىلەرنىڭ بۇنىڭغا ئەمەل قىلىشى ئۈچۈن چۈشۈردۈم دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن قۇرئان كەرىمنىڭ مەنىسىنى ئوقۇش ئاساسىي مەقسەت. مەنىسىنى ئوقۇپ ئەمەل قىلىش ئاساسىي مەقسەت. بۇ غايە، بۇ قۇرئاننىڭ نازىل بولۇشىدىن مەقسەت شۇ. ئەمما لەپسىنى ئوقۇپ، ئەرەبچىسىنى ئوقۇپ قىلساق ساۋاب بولىدۇ. ساۋاب بولىدۇ، ئەمما مەسىلە ھەل بولمايدۇ. چۈنكى ئەرەبچىنى ئوقۇپ قويغاندا، بۇنى ئاللا نېمە دەپتۇ؟ سۈرە پاتىھە مەنىسىنى بىلمىسەك، سۈرە پاتىھە باشتىن ئاخىر ئوقۇيمىز، ساۋاب بولىدۇ. بىراق سۈرە پاتىھەدە ئاللا نېمە دەپتۇ، نېمىگە بۇيرۇپتۇ، نېمە، ھېچنېمىنى بىلمەيمىز. شۇڭا مەنىسىنى ئوقۇش ياخشى. ئەمدى مەنىسىنى ئوقۇساقمۇ، لەپزىنى ئوقۇغانغا ئوخشاش ساۋاب بولامدۇ دېسەك، بىز ساۋابنى نىيەت قىلىپ تۇرۇپ، ساۋابنى نىيەت قىلىپ تۇرۇپ، قۇرئان كەرىمنىڭ بېشىنى تارتىپ ئايلاپ، ئۆزىمىزنىڭ تىلىدا ئوقۇساق، ئەلۋەتتە ساۋاب بولىدۇ. ئەلۋەتتە ساۋاب بولىدۇ. شۇنىڭ بىلەن خۇلاسە چىقىرىۋېتەيلى. ئۇيغۇرچە ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا. مانا. ئۆلگەن ئادەمگە قۇرئان تامام قىلىنىدۇ. شۇ قۇرئان تامام قىلىشنى ئۇيغۇرچە ئوقۇپ، ئاشۇنداق ھېسابلاپ بولامدۇ دەيدۇ، تامام. مەقسەت ئاشۇ سوئال. ئۆلگەن ئادەمگە ئوقۇپ تامام قىلغانغا سىزدىن تەلەپ قىلغاندا ئەرەبچىسىنى ئوقۇيمىز، ئۇنىڭ ئەرەبچىسىنى ئوقۇيمىز. ئۇنىڭ ئەرەبچىسىنى ئوقۇيسىز. چۈنكى نېمىشقا ئەرەبچىسىنى ئوقۇشنىڭ ئۆزى ئىبادەت، ئۆزى ساۋاب. ئۇيغۇرچىسىنى ئوقۇش، بۇ زاكونغا، زاكوننى ئۆگىنىمىز، ئەمەل قىلىمىز. مانا مەقسەت ھەل بولدى. ئانا ساۋاب تاپىمىز، مانا مەقسەت ھەل قىلىمىز. شۇ. رەھمەت، چۈشىنىشلىك.